ساغ بالام. یاندی دیلیم، بیر بولاق احسان وئریرسن. دوز تؤکورلر یاراما، دردیمه درمان وئریرسن. یوخدور سندن اوجا بوی قارداشیم، ائل طایفا آرا. گؤر سورورسان کی نییه اورمو گؤلو جان وئریرسن؟ بیلیرم، چوخدور سنین اؤز غمین، آغرین دا، ولی بیلمه‌دن گؤز قاباغیندا منی قوربان وئریرسن. اردبیل گؤرمه‌سه ده سن اوجالیقدان گؤرورسن. منیم احوالیمی هئچ زنجانا اعلان وئریرسن؟ تبریزین، تبریزین هئچ خبری واردی منیم دردیمدن؟ هئچ دئییرسن کی الیندن آراز عمان وئریرسن؟ من اؤلن گون اؤله‌جک هر نه گؤزللیک واردیر. گونون آغلار کئچه‌جک، گولمه‌یی کفران وئریرسن؟ ساوالان، ساوالان، اوردا منیم نازلی بالیغیم دایانیر. سالیسان یادا اونو، دردینه سامان وئریرسن؟